التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا واحد لیس کمثلہ احد، تمیت کل احد و تفنی کل احد، وانت موجود لکل عرش، لم یکن شریک فی الملک وکبرہ تکبیرا۔ الٰہی جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ اس ذکر دا ثواب بابا سید صابر حسین شاد صاحب دے روح کوں پہنچا، اور باقی وی جتنے اس خانوادے دے مرحوم دنیا توں ٹر ڳن انہاں دے روح کوں پہنچا۔ جوار سید الشہداء نصیب فرما۔ عظمت حسین بادشاہ دا واسطہ۔ حاضرین جتنے بھی قدم چل کے ہیں عبادت شمار فرما۔ ساری دعاواں اپݨی بارگاہ چ قبول فرما۔ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي جعل الشفاعة في تربة الحسين ودعاء مستجابة تحت قبة الحسين. ودعاء مستجابة تحت قبة الحسين. وجعل تسعة المعصومين من ذرية الحسين. واجعلني من زوار الحسين وأخته وبنته. صلوات. میݙے پیو دا میت رلایا ہے۔ حاضری مقصد ہے۔ ظالم آکھے سجاد، تیݙیاں قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ بھائی جان رجل باقر دا بابا۔ ظالم آہدے سجاد، میں ایݙا ظلم تاں نہیں کیتا۔ تیݙی رت کیوں ودھ پئی ہے؟ رو رو کے بیٹے آہدن، میݙے پیو دا میت رلایا ہے۔ او تیݙے فوجیاں وچ صحرا دے میݙی کمسن بھیݨ کوں ماریا ہے، تیݙی فوج دے ہر۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میݙے پیو دا میت رلایا ہے، تیݙے فوجیاں وچ صحرا دے میݙی کمسن بھیݨ کوں ماریا ہے، تیݙی فوج دے ہر جلاد۔ آہدن ہݨ رسن لہیندا ہے، واقعہ ترس آئے تیکوں اتنی امداد دے بعد۔ او میݙی بھیݨ تاں سکدیاں او مر ڳئی، نانی کیتے ہتھ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ لازمی نہیں جو میں گھنٹے پڑھاں۔ میݙے پیو دا میت رلایا ہے، تیݙے فوجیاں وچ صحرا دے۔ او میݙی کمسن بھیݨ کوں ماریا ہے تیݙی فوج دے ہر جلاد۔ رو رو کے آہدن ہݨ رساں لہیندا ہے۔ او کیا ترس آیا ای تینوں اتنی امداد دے بعد؟ او میݙی بھیݨ تاں سکدیاں او مر ڳئی، نانی کیتے ہتھ آزاد۔ ممبر دی قسم ہے ظالماں دے سجاد، جنگ لڑݨا تاں بادشاہاں دے مشغلے ہوندے نا، جنگ کرݨا تاں بادشاہاں دے شغل ہوندے نا۔ میݙا شغل آ تے میں شغل کیتا ہے۔ رڄ رلݨا باقر دا بابا، ݙیکھ کے آہدے تیݙے شغل دے وچ او میݙے اکبر کوں ماری ظلم دی سانگ لئی۔